خەلقئارالىق قانۇن، ئىرقىي قىرغىنچىلىق، خىتاينىڭ ئېتنىك سىياسىتى ۋە ئۇيغۇر تەتقىقاتى قاتارلىق ساھەلەردە ئېتىراپ قىلىنغان 50تىن ئارتۇق مۇستەقىل تەتقىقاتچىلار بىرلىكتە ئېلىپ بارغان تەكشۈرۈش نەتىجىسىدە دوكلات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ھەرىكەتلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى ۋە ئۇنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرۇش ئەھدىنامىسىدىكى ھەر بىر بەلگىلىمىگە ئايرىم-ئايرىم ھالدا خىلاپلىقىنى بىلدۈردى. 9-مارت سەيشەنبە كۈنى ۋاشىنگتوندىكى نيۇ لاين ئىستراتېگىيەسى ۋە سىياسەت تەتقىقات مەركىزى تەرىپىدىن ئېلان قىلىنغان دوكلاتتا، خىتاي خەلق جۇمھۇرىيىتى 1948-يىلى ئىمزالانغان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئۇنى جازالاش ئەھدىنامىسىغا خىلاپ ھالدا ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ جاۋابكارلىقىنى ئۆز ئۈستىگە ئېلىشى لازىم، دېيىلدى. مەزكۇر تەتقىقات ئورنىنىڭ ئالاھىدە ھەرىكەت دىرېكتورى ۋە بۇ دوكلاتنىڭ يازغۇچىلىرىنىڭ بىرى بولغان دوكتور ئازىم ئىبراھىم، كۈچلۈك دەلىللەر ئىرقىي قىرغىنچىلىق ئەيىبلەشلىرىنى دەلىللەيدۇ. خىتاي دۇنياۋى چوڭ دۆلەت، لېكىن ئۇنىڭ رەھبەرلىرى بولسا ئىرقىي قىرغىنچىلىقنىڭ لايىھەلىگۈچىلىرى. دوكلاتتا مۇنداق دېيىلدى: دۆلەتنىڭ ئۈنۈملۈك كونتروللۇقى ئاستىدا ئېلىپ بېرىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرۇش ئەھدىنامىسىنىڭ 2-ماددىسىدا شەرتلەنگىنىدەك، خىتاينىڭ ئۇيغۇرلارنى يوق قىلىش غەرىزىنى ئېنىق يورۇتۇپ بېرىدۇ. شۇڭلاشقا، ئۇشبۇ دوكلات خىتاينىڭ قىلمىشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرۇش ئەھدىنامىسىغا خىلاپ ۋە خىتاينى ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنىڭ جاۋابكارى دەپ خۇلاسە چىقاردى. ئەرەبچە داڭلىق ئاخبارات ئورگىنى ھازىرقى خەۋەرلەر تورى 7-مارتتىكى خەۋىرىدە، خىتاي رېجىمى تەرىپىدىن ھەر خىل تۆھمەتلەر بىلەن لاگېرلارغا قامالغان 200گە يېقىن ئۇيغۇر سودىگەرنىڭ ئىسمىنى ئۆز ئىچىگە ئالغان مەخسۇس تىزىملىككە ئېرىشكەنلىكىنى بىلدۈرگەن. خەۋەردە بىلدۈرۈشىچە، تىزىملىك ئۇيغۇر تىلىدا يېزىلغان بولۇپ، ئۇيغۇر پائالىيەتچى ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندى تەرىپىدىن خاتىرىلەنگەن. تىزىملىكتە يېقىنقى بىر نەچچە يىل ئىچىدە خىتاي تەرىپىدىن جازالانغان ئۇيغۇر سودىگەرلەر خاتىرىلەنگەن. بۇلاردىن سىرت، قولغا ئېلىنغان سودىگەرلەرنىڭ بىر قىسىم سۈرەتلىرىمۇ ئاشكارىلانغان. بىلدۈرۈلۈشىچە، تەمىنلەنگەن تىزىملىكتە 200گە يېقىن سودىگەرنىڭ ئىسىم-فامىلىسى كىرگۈزۈلگەن بولۇپ، بۇلارنىڭ ئىچىدە خوتەنلىك مىلياردېر كانچى ئۆمەر مەتقۇربانمۇ بار ئىكەن. گەرچە ئۇ خىتاي دائىرىلىرى بىلەن نورمال مۇناسىۋەتنى ساقلاپ كەلگەن بولسىمۇ، ئەمما يەنىلا خىتاينىڭ باستۇرۇش سىياسىتىدىن قۇتۇلالمىغان. ئۇ 10 يىل كېسىلىپ تۈرمىگە تاشلانغاندىن كېيىن، خىتاي دائىرىلىرى ئۇنىڭ ئۆيىنى ساياھەت ئورنىغا ئۆزگەرتكەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتىش مەيدانىدا ئۆزگىرىش بولمىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى نېد پرايس كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئەڭ يېڭى ۋەزىيىتى توغرىسىدىكى سوئاللارغا جاۋاب بەردى. باياناتچى پرايس مۇنداق دېدى: ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ئېيتقىنىدەك، بىز شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تەسۋىرلەش مەيدانىمىزنى ساقلاپ قالىمىز. بىزنىڭ باھايىمىزنى ئۆزگەرتىدىغان نەرسىنى كۆرمىدۇق. ئۇ يەردىكى زىيانكەشلىكنىڭ ئاخىرلاشقانلىقىنى كۆرمىدۇق. باياناتچى، سىزنىڭچە شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق قىلمىشلىرى يەنىلا داۋاملىشىۋاتامدۇ دېگەن سوئاللارغا جاۋاب بەرگەندە، يۇقىرىقى سۆزلەرنى قىلغان ۋە بىز بۇ تېمىدا ئىلگىرى ئېيتقان سۆزىمىزدە تۇرىمىز دېگەن. خىتاي خەلقئاراغا ساياھەتكە بارىدىغان پۇقرالارغا رەقەملىك كورونا ۋاكسىنىسى كىملىكى يولغا قويغان. رەقەملىك ۋاكسىنا كىملىكىگە دۈشەنبە كۈنىدىن باشلاپ خىتاي تور مۇلازىمىتى ۋىچات، يەنى ئۈندىدار ئارقىلىق ئىشلەتكىلى بولىدىكەن. ئۇنىڭدا ئىشلەتكۈچىلەرنىڭ ۋاكسىنىلاش ۋە سىناق نەتىجىسى ساقلىنىدىكەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاكسىنا پاسپورتى دەپمۇ ئاتىلىدىغان رەقەملىك ۋاكسىنا كىنىشكىسىنى قوللىنىش ئارقىلىق يەر شارى سەھنىسىدىكى ئىقتىسادنىڭ ئەسلىگە كېلىشىنى قوللاشنى مەقسەت قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. باياناتچى يەنە بۇ ھۆججەتتە چېگرا ھالقىغان ساياھەتنى قولايلاشتۇرۇش كۆزدە تۇتۇلدى، دېگەن. خىتاي خەلقئارالىق ساياھەت پۇرسىتى بىلەن تەمىنلەيدىغان رەقەملىك ۋاكسىنا كىملىكىنى تەييارلىغان تۇنجى دۆلەت بولۇپ قالدى. ياۋروپا ئىتتىپاقىدىمۇ مۇشۇنىڭغا ئوخشاش مەقسەتتە ۋاكسىنا كىملىكى تەييارلاش تەتقىقاتى ئېلىپ بېرىلماقتا. ئامېرىكىنىڭ كىلىمات ئالاھىدە ئەلچىسى جون كېررى، بىزنىڭ كىلىمات ئۆزگىرىشى مەسىلىسىدە ياۋروپا ۋە ياۋروپا ئىتتىپاقىدىكى دوستلىرىمىزدىن ياخشى ھەمراھىمىز يوق. ھازىر بىزنىڭ ماسلىشىشىمىز ئىنتايىن مۇھىم، دېدى. كېررى بريۇسسېلدا زىيارەتتە بولۇپ، ياۋروپا ئىتتىپاقى ئورگانلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچىلىرى بىلەن كىلىمات ئۆزگىرىشى ۋە مۇھىت توغرىسىدا سۆھبەت ئېلىپ باردى. ئۇ ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ كىرىش ئېغىزىدا مۇخبىرلارغا بايانات بەردى. كېررى كىلىمات ئۆزگىرىشىنىڭ ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئەڭ مۇھىم ئىشلىرىنىڭ بىرى ئىكەنلىكىنى تىلغا ئېلىپ، مەن بۇ يەرگە ياۋروپادىكى دوستلار بىلەن كىلىمات ھەمكارلىقىنى مۇزاكىرە قىلىش ئۈچۈن كەلدىم، دېدى. پارىژ كىلىمات كېلىشىمى جەريانىدا دۆلەتلەر ئوتتۇرىسىدا پەۋقۇلئاددە ھەمكارلىقنىڭ بارلىقىنى بايان قىلغان كېررى، ھازىر بۇنى ئىلگىرى سۈرۈش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى.